ننگر جي نيڻ ناسين جا نظارا دل لڳيء جهڙا ننگر جي نيڻ ناسين جا نظارا دل لڳيء جهڙا اهي محبوب ڪارونجهر ڪنارا دل لڳيء جهڙا چمين جا هار پاتاسين اهو منظر نٿو وسري مٺيء جي مرڪ جهڙو هو ڪکائون گهر نٿو وسري، جوانيء جو ڀلو ڀاڪر ٿڌيرو ٿر نٿو وسري، ڪڏهن دل ڪاسبي جهڙي ڪڏهن ولهار وانگي آ، ڪڏهن دل ڪاسبي جهڙي ڪڏهن ولهار وانگي آ، ڪڏهن آ واس ونگي جو ڪڏهن چيلهيار وانگي آ، رچي ويو روح جي رڳ رڳ ۾ راڻا سر نٿو وسري، مٺيء جي مرڪ جهڙو هو ڪکائون گهر نٿو وسري. اهو آهي محبوب سائين. سائين اسان جي دل جي ڪينجهر ۾ تري ٿي يادگيري ڪا اسان جي دل جي ڪينجهر ۾ تري ٿي يادگيري ڪا مندائي تي مينهن وانگي وري ٿي يادگيري ڪا ڀيٽون ٿي ساز سڏڪن ٿيون پو ڀوڏي سر نٿو وسري مٺيء جي مرڪ جهڙو هو ڪکائون گهر نٿو وسري جوانيء جو ڀلو ڀاڪر ٿڌيرو ٿر نٿو وسري. اسلام عليڪم اسان جا دوست جتي جتي به اسان کي هي لائيو وڊيو ڏسي رهيا آهن انهن سڀني کي سنڌ جي گلابي چميء جهڙو سلام شل سدائين سرهاڻين جي ڀاڪرن ۾ هجو اسين هن وقت سنڌ جي آخري ڇيڙي تي ٿر جي ان حسناڪ علائقي جي جنهن جي جنهن کي شاعرن تمام گهڻي ۾ گهڻو ڳايو آهي اهو ڪاسبو ان ڪاسبي ۾ موجود آهيون مون سان گڏ آهن اسان جي سفر جا ساٿي لاڙ پٽي جي چانڊين جو نيڪ مرد رئيس شير خان چانڊيو پاڻ رڳو سياستدان ۽ پنهنجي برادري جا نيڪ مرد ته ناهن پر انهن سان گڏو گڏ هو علم ادب سان به چاهه رکندڙ ماڻهو راڳ جا ڄاڻو آهن ۽ اهو اسان سان گڏ گڏ آهن ان کان علاوه اسان جي چيلهيار جي چمي جنهن کي اسين سڏيندا آهيون ڀيرو لال سوٽهڙ اتي جي معزز شخصيت آهي چيلهيار جي اهو به اسان سان گڏ گڏ آهي ۽ ايڊوڪيٽ قيوم ملڪاڻي ان جو سمن سرڪار جي نگري ملڪاڻي سان تعلق آهي اسان جو محبوب دوست اهو به اسان سان گڏ گڏ آهي ان کان علاوه اسان جو ميزبان هتي جو اسان جو محبوب ننڍڙو ڀاء شاهنواز کوسو جن جو خان جن جو تعلق آهي ڪاپڙي خان کوسي جي بنياد سان ۽ هي اوطاقي ماڻهو اسان جا محبوب دوست آهن جڏهن به اسان جو هتي هن علائقي ۾ اچڻ ٿيندو آهي اعتبار ڪيو ته هنن جي ٻانهن جا هار اسان جي گلي جو سينگار بڻجي ويندا آهن سڀني دوستن جون مهربانيون ان سان گڏو گڏ عرض ڪنداسين هن دوست کي ته هي به پنهنجو تعارف ڪرائيندا جيڪي بدين جا دوست اسان سان گڏ گڏ آيا آهن. ٽنڊو غلام علي بدين ڊسٽرڪٽ. جي جي سائين. محمد خان گيلڙو ٽنڊو غلام علي. غلام اڪبر ڪنڀار نبالو. اڃا سائين ڪجهه پنهنجي خيال ۾ ڏيو ٿا. اڃا تائين اهو مون کان زمانو ڪونه ٿو وسري اڃا تائين اهو مون کان زمانو ڪونه ٿو وسري پرين هر بي رخيء وارو بهانو ڪونه ٿو وسري مليا ها نيڻ نيڻن سان جڏهن ڪينجهر ڪناري تي ڏنا مرڪن جا تحفا تو ڀلا موقعي ڀلاري تي هٿن مان دل هلي ويئي اکين جي هڪ اشاري تي کپايم خوب خوشين جو خزانو ڪونه ٿو وسري اڃا تائين اهو مون کان زمانو ڪونه ٿو وسري. پريتي نيري پاڻيء ۾ بدن جو تو ڀڄايو هو، دلي جي ڌن تي ڌڙڪي جوانيء گيت ڳايو هو، ڪنواريء آس کي ٻک ۾ وڏو آرام آيو هو، چمين جي چيٽ ۾ ڳايل ترانو ڪونه ٿو وسري. اڃا تائين اهو مون کان زمانو ڪونه ٿو وسري. مون سان محبوب تون مرڪي ملي وڃ پو کٽي قسمت. مون سان محبوب تون مرڪي ملي وڃ پو کٽي قسمت ڏيئي ڏڍ درس کي دلبر دلي وڃ پو کٽي قسمت اڱڻ تي مور وانگي تون ٽلي وڃ پو کٽي قسمت فراقن جي ڦٽل دل کي فسانو ڪو نه ٿو وسري اڃا تائين اهو مون کان زمانو ڪو نه ٿو وسري يا هن سٽن وانگي ته سونهن تنهنجي سنگيت جهڙي آ ۽ گفتگو لوڪ گيت جهڙي آ تنهنجي گهر جي چانٺ تي هٿ رکيم پت ڪر مون لئه مسيت جهڙي. ماشاءالله سائين هڪڙو منٽ سائين هي اسان جي سنڌ لاڙ پٽ ڊسٽرڪٽ ٺٽا جو شاعر سگهڙ تمام بهترين سگهڙ محترم جناب سائين محبوب در صاحب آهن جيڪي پاڻ مشهور ڪنهن به تعارف جا محتاج ڪونهي تمام بهترين اسان جي سنڌ جي ثقافت اسان جي سنڌ جو هڪڙو سرمايو کڻي چئجي اهي آهن توهان سڀني دوستن جون مهربانيون خاص ڪري سائين محبوب درس ۽ سائين سائين شير محمد رئيس چانڊيو خان صاحب ۽ سائين ڀيرو لال مهربانيون سوٽل صاحب سائين قيوم ملڪاڻي اڪبر ڪمار حضرت قيوم ملڪاڻي ڏاڍو خوبصورت ماڻهو آهي هن جو جسم ڏاڍو خوبصورت مهربانيون سائين مهربانيون لک قرب.